السلام عليكم، جبنا لكم اليوم الميزون اير بلس 2 افوندر بعرض ملكية دفتر عقاري. العقار تاع اليوم فيه مساحة تاع 138 متر مربع اير بلس 2 بلس تيراس. رانا هنا اكزاكتومون في شمومة مستغانة. المنزل تاع اليوم جاي في اون امباس، دونك كوتي سيكوريتي كالم عندكم مضمون. عندنا في الغيتشوسي دو لوكو تاع اون سوبرفيسي دو 55 متر كاري و 27 متر كاري، ما طقناش نصوروهم خاطرش راهم مكريين. En plus, on a une cuisine, salle de bain plus sanitaire, plus une petite cour. Le premier niveau, on a deux grandes chambres, un grand salon, salle de bain plus sanitaire, plus une cuisine avec cour. Le deuxième niveau, on a un grand hall, il fait trois chambres, plus un balcon lié directement à la cour. Le dernier niveau, on a une grande terrasse. بالنسبة للناس اللي عندها عقار حابة تبيعه ولا تكريه، ما عليهم غير يتصلوا بينا على الرقم الظاهر على الشاشة. نخليكم على فيديو pour plus de détails.